maanta waxaan sheegayaa sheeko aan weli hore uga sheegay media. Hodman show baan ku karaamaynay xilli madaxweyne Farmaajo aan wada hadalnay xilligii ay harjadayeen oo dagaalamayeen Kenya iyo Soomaaliya. Ku yiri ninkii ahaa ra-iisul wasaare Roble markuu halkaa tago inta lacag arko aad bayna uga muuqatay baahida iyo jacaylka lacagtu. Dowladaha hoose waa la dibindaabiyeeyey, kolley dangaara laga lahaa. Hadda waxaad moodaa ragga iyo dumarka, raggaa damage iyo dhibaato badan, haweenka roon. Waaba oran lahaa anugu haweenka ha lagu badiyo ama ha loo badaayo, madaxna ha looga dhigo dalka. Waa oran lahaa ilaa kursiga u sarreeya. Sacadiyo Abti waanu ahay xilligaas ay kharriban bay ii soo qortay oo aan weli la yaabo waxa ku kalifi kara qof. Waxay kugu soo dirtay personal mise personal bay igu soo dirtay ra'yi dowladeedu maanta laga bilaabo ilaa doorashadu ay dhacdo wax heshiis caalamiya ma geli karto. Waa tahay dhanka kale markaan ka eegno siyaasiga kursiga jooga wax walba oo uu sameeyo haddaad in yar xataa ka qorto ama ka sheegto waxaa lagula xiriirinayaa arrin qabiil dhalinyaradii marka dadkii halka kasoo jeeda asaga unbay u sacabtumayaan. Haddaad u sacabtuntidada waa qabyaaladiistata ninka madaxda ku ahay waa lay weydiiyaa dhowr jeer maxaad hebel uga soo horjeedaaba war hebel aniga ima shaqeeyo hadduu ii shaqeeyo waa taageeraya laakiin isagaa shaqaysanaya waxaa wax lagu qiimeeya caalamka anagu aan ka nimi iyo hadda 2024 oo aan ku jirno muxuu qof kani qabtay baa wax lagu qiimeeya iyuu yahay wax laguma qiimeeyo ceeb weye khaanada marka waa in laga baxa qor weliba qoraalka weliba qoraalka weliba luqadaha kale oo ay necab yihiin anagu ay siyaasiyiintu inay ka naxaan luqadda ingiriiska dadka wax ku qora ay necab yihiin iyo carabiga qora taariikhday gelaysaa dadka jiilka soo socda ka faa'iidaysanaya sheega waaqicaan maanta dhacay dhacdadii maanta dhacday qora dabdamiska wixii ka dhacay qora ha ka teginina maalan tusaale ahaan waa dhacdo shalay iyo maanta dhacday qor ha uga baqin cidna wixii la rabaa lagu yihaa وأما ما ينفع الناس فيمكث فأما الزبد فيذهب جفاء داد حورته وهي أن معنى الهين ويتقيا وهي دلك أهرية ونفع نفع وهي لما دلك أهرية مركا قر هالصعبينه كهرمو انت سن أرنية باتاي وحن سوق أرنية قيبه يضم بإبرامجك أيام كسي سغينا شيخ عبد عرسي أصوه ملاية هاي هان سياسة دي أمر ربا دلك إنه قامي هدر ما لكن hogaamin iga maqanay ma jirto haddii aan hagayo siyaasadda haddaan la talinayo haddaan u sheegayo haddaan markuu khaldan yahay tooshka ku daarayo markuu saxan yahay aan taageerayo lay hala taageero hala garab istaago madaxweynaha dalka xukumaha uma baahni inaan anigu noqdo marka hadda qorshaha iguma jirto laakiin qof soomaaliyeed baan ahay oo waxaa dhici karta inay qabsato oo ay waajib ugu noqoto inaan shaqo qabto markaasna diyaar baan u ahay haddii alla waatahay dowladdii hore ee soomaaliya ma jirtaa wax tala ah oo aad siisay oo ay kaa qaadatay maadaama aad u taageeri jirtay mase jirtaa tan hadda joogta tala aad siiso ay kaa diiday anigu intaa horta talada waa bixiyaa su-aal adag bay weydiisay maanta waxaan sheegayaa sheeko aan weli hore uga sheegay media hodman show baan ku karaamaynay waxaa jirtaa xilli madaxweyne Farmaajo aan wada hadalnay xilligii ay harjadayeen oo dagaalamayeen Kenya iyo Soomaaliya waxaan weydiiyey su-aal waxaan ku yiri ninkii ahaa ra-iisul wasaare Roble Nairobi uu socdaa Nairobi ragga joogaana aad bay ugu fiican yihiin qofka inay lacag iyo barwaaqo iyo inta hordhigaan qadiyadii badda ayaa weli laysku haystaa ma dhici kartaa ninkaas inuu na dhibaateeyo markuu halkaa tago inta lacag arko aad bayna uga muuqatay baahida iyo jacaylka lacagtu maa joojisaa ninka waxaa la ii sheegay inuu diiday inuu joogo marka ra-yaan keenay baa jiray oo tala oo madaxweyne uga qaatay aanna runtii aaminay inuu yahay nin dalka dan kale su-aasha arrintaa darteed inuu dalka dan kalaha inay iisii caddaysay intii hore aan kuu sheegay kuwo badan oo kaleo aanan ka sheekayn baa jira somalilan inuu ogolaaday inuu kursiga uga kaco si midnimo loo helo ma jirto siyaasi ogol kursigiisa inuu bedelo cid kale ku bedelo
تل عد كلا توني سووا دارين مركا قدم كاسو حان كويري تلان كو هيا اكسكتيف اوردر ما قلت ما تراي الدولة ديدو ما انت لقى بلابو الى دور شدو اي دعضو وحي شيسو عالمي مجلي كرتو قال انت سوحي افجر ايسا انو الروب لمركو هالكا ايما هدو وح صحيح ما دعو انو قاد بو بهلي فكر كاس انا اسكالها ورقد بوقة كعسي ويقا قات قاد بو نقوم هاتسيه هاي أنا وأنا شغالة وأهين، لطريقة أوفيشال أنا وأهين، شعب قف صومالي وشعب صاحب كيس خاص أنا هين، أنا بس أكون رئيس أرك، إنه ترى لا يقاتل وحياة عديس إنه ضلك دنكلي، وحن كلو أجادي إنه أجي هاي إن أنا عم ضلك دنكلي، أنا تاس وترى بس وش أي ودي سي دولة دي هري ترى ده سنسي وين يقاتل، دولة ده ترى وين بدن بسي، حسن كوان سيجارة وقدري تليفون كيس. جوابنا كمالين ان واحد ويقا قاطي او كودق مينا ما عرق تا مرق خاركوطان ارينك هادلو او سيكودو هادلو بابلغا كا هادلو اني دولادو رفلكشن لسا ميسو اي قاداتو وانا كو امانمتا وانا وحيابها اللو باهاية دولادو اني داد كيدا لغيستو ادا دانتا دالكا كشقيني سانا اي عرق تيدو دا اكو بستو واتاي ان بالله واحد كسرعة دورة شادي دولة ده هوسى بالكور. دورة شادي دولة ده هوسى والدي من دبي كل ده نجار على جلها. حتى واحد مودا ذريو ما كله هران هذا كور بعدي. إن لو ترى رأي ده. دورة شادي ده. إني حتى يجو سب وبرانيو دورة شقة ما نيا. وتلمان في عن والصورة دين في عن وإيفا فعله ونكسن وكوة مانية حقا بتين دور الشدة لكن خلالات بدن باكو تيري عندما يهد بلوتين دور الشدة صوص وتسي أبود على قفي يعد حتى داعات كتين سير رسمية هدى هددك هلودي وانجلي ودددك سير رسمية أيدي هلوسي ودددك أيدي هلسيني هنقضين ددك مبناء وإسكالها موجود قف صوماليا وكان جاهر هالنقطة، أرورا هايستا، ده عن سومالي هين وتربطن بهايستا، وأجانب هو ده الخطر قوى، نبنا كيني كرا وبري وأي كم تيجين ده كان يتوبين كا، وقحطيكا، مركا ريو يي كالهارين، لكن هلا هجاتي، ساسا أنت سان أنت سان كورني. واتا سؤال شو تقول بيسا؟ هذا كهر واحد خمسة تين إن سعدية أو كترسن برلمان كسومالي ماكس قدون كشوكته. إن هذا الكلام كبيح سووا حقها مركز ماكتين ناتر هذه مدحوينه ذلك بقسوه معي تحسن أنا أروح حنكوسي راعينا يا تحسن أقول لك شو أبدو أنت سدوا أركت هواين كأي سياسة إن هواك ما تكي مدي أنا ما هي ذلك هواين كزوجي بل وأوضوا ذا أنا هواين إن سياسة الصومالية إن هواين كهرون هذا أنت كشفته رجع يدو مركب رجع دامج يدي بعد طبعا هواين كهرون إن وأبغى أقول لها أنا هواين كهلو بدي أما لو بدأي ما دحنا لو قدي قدرك وأورن لا إلى كرسي قوس الرئي إن سعدي أبتي بأنا واحد إن حل جاس أي إن أي خريون بأي سقط وأنا ولي اللي يابا وحب كل فكرة قف ما تلاف ما واحد قوس درتي بيرسونال بيرسونال بأي قوس درتي واتساب كي هاي قف مركا إن وارد وشيخ وأدليست حتى إن أهل ميلون كا أبتي بأنا واحد أد كلوس هو، واحد إنت على إن لو سقرا أولاد إنت على إن لو قاعدوا، أد ما أفهمه هاي، فنتي وإن وحكسي ويني مركا حلي قاس مدحوينها رئيس البرلمان كوا ذلك هو كم قناعين إبراهيم مستر، يذا مركا واحد هيد acting president، هذا مدحويني وده كأسره يقف كده كأسره، إنه قف شعره. مرك الله قطع أنت كله شيخ نبض إيو وضي إيو أبتي إيو قرابة إيو حال قطع قف شعبه إنه أي أسرة قرا وحلا يبلو وح كنت سيسا سياسة الصومالية ميسان كوله أنا قارب نادت كوني سياسة دكالان لكن قارب نادت ميسان لكالان إن أوليس لكالان أروت هذا إياه وين كاجي إياه فاميلي كاجي إياه قرابة هذا إياه شاب كاجي سياسة مو فيس ما سياسة هو أديب adeeg ugu wanaagsan ina dadka u gudbisid ina ku tartantid balaga araba ina dibka ugu badan dadka u geysatay in tartan loo galo
ورلوردي أي إنه فلي أنا حفيزي هذا ده كلين تري وبابين تري مصيبة ضع قبيلة ده كله هاي وهاي كنت صي سام ميزان كأن كتاع جنا يعرفت ده عن كهيس إنه سياسة ده إنه آدي هذا هو سي ما قبلها أنا كم سوري جدا وتعير سنة هاي قبله هاي نخون كران كوا كون أحسن وأنا عامل سنة هاي إنه يجروا يهين وكان حريص بدين وهاي ذلك إنه يجروا يهين رجع وحد يبقى تهدد عليه أنت إذا بدنا كل رجبة جيستي إنك استو رجع سد يبقى تذا جيستي هواين دبر كي جيس وشفت قبله واحد واحد شيء تاني إنك مركو أشيف ما أنت سامي واحد مقضه دبر هذاك بعد دبر كي جيس شفت حتى كم واحد لقوا يي واحد يبقى تيينا دبر هذاك بعد دبر كي جيس شفت هذا مركب مرنا بحسن ميزان ذلك إنه تحكي نقطان وحكي قبطان وحي وحي كوهرن تاعي واحد موجسان قبلها البرلمان كان يدكم مثلا حتى يموتيان ودنيات وفنان عدالة لا روش أي كعرران مكين هو مدحوين وطبعا إنه قطع ديدان عد كودون يبي هاي لو تشير محمد لا هير مدحوين رئيس الوزراء جارد ولا صوغ لا يتعود ولا كلا لو تشير لقى شوي هدي مركا ما هي موجينا يسا في الكلاس ما هي موجينا يسا قبله إنه يسا نهين قبله ونعكس إنه يسا كف إنه يسا صدق إنه العقدون يهين سلا رجع إني صاحب دامين كون كأغني لي وها أبغى بلياش دجالك يا بابك يا مصق إني سكمة حناي قبله بمركا لبعتو جيسني لكن قبله هذين قدان قبله وذا حلا وحلوري وقبله هيو داي ورجعنا خياري خير والبا واحد ما عندهم تمر كأنه قبر صح ولا صو دورت أنت زعلان وقول الله إن شاء الله لان قبر حلبانه هي أي قف شعب دول كيس بابته تي واحد صمد يدين نقول يسأينا توجت هي يدين كنا سوا رجوك له واحد صمد يدين نقول يسأينا يدين نعمل فنان تي اللي يدي كفي ليه لهين مركب قبل ده اللي بعنا الدعاء قبل يدي كم تشياء أما سنة تردد أما وسير كأ أما ثلاثة ايه ذلك ميلون كهيسة وأني موج ساء إني كده وانت كنا في عن تيرك هناك وأني كنت ترتنتا سكبنا هالوجه على هذا إني سياسة دقيقة نقطة وسؤال قبل قبلنا هل سؤال وقدم بيسوق هذا وتركه وحتى هاي أقويهن عالم صومالي ضد بدنه ويكشعليهن مشورة صومالي ده مركان كأجنه هاب كذا حسوا قد بسأي وكمانتي يقول عفان عد كهاج أميل در جاري أويس صومالي ده هل فرينا أدرس معين غنيس فرين تيدو وقابن تاعي إلهي كعبسدا قبيلة ده إسكتاعي مسقى نينك إذا كل ده حجرا هو صعب إننا ذلك إذا كله يو إذا كعين وريج idin ku ujeeda yaan dalka la qaadan iyadoo la soo maray siyaasi jeebkiisu ay diintiisu tahay diintiisu waa jeebkiisa ninki jeebka wax ugu rida wuxuu raba u dhameynay idinka u sacbinaya oo qeylinaya oo mashxaradaya yaan dalka gacantina laga saaray dasaanay aan aad iyo aad uma hasan tahay sheekh abd xirsi waxaan kaaga mahadcelinayaa wareysigaaga iyo waqtigaaga qaaliga ah أنت أنكو كل ما إنه ورئيسك أو رئيسك حجة وحنك جت جناس داسيو نبض قليو سومالي تنبض يدوبلني وحن ما هاد علني يا صاحب البرامج كان يقرأ شقيه.